ها وڏا اهو سنگت واري هڪڙي برياني ٺاراهي آ، ها هو کائي اهو مان رابطو ڪيان ٿو. ها هي اٿئي برياني گرم گرم ها مون چيو يار هاڻي اها ٿي محنتون ڏس ڪيئن. برياني ڀلي ٺاهي اٿس استاد. بس الله جو شڪر آهي بس هٿ اسان جي هٿن ۾ شيري آهي. ها ڀاء ڪٿي بي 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 هٿ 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 ڌوئي هٿ ڌوئي جانگي هٿ ڌوئي. هٿ صاف نه هٿ صاف نه. ڇرا ڇرا. اڙي بي اوئي اوئي بي بي جهانگير اوئي بي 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 ٿورو ٿورو گهٽ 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 گراڻ گهٽ گراڻ بابا گهٽ گراڻ هيترو هيترو کائبو آهي يار ٿورو فضيلت ڪر فضيلت ڪر. ٺاهي ته کائينداسين استاد ڇا ٿيو. ٺاهي ٺهي ٺهي ڪيئن اهو ته ٻڌ پهرين هتان ويس آئون ڪاٺيون وٺڻ مينهن جي موسم ۾ ڪاٺيون سڀ آليون آليون ڪاٺيون گهر کڻي آيس سڪن ئي نه. مون چيو امان مون کي ڏسڻو چيو ني گاسليٽ وٺي اچ. چي گاسليٽ وٺي اچ گاسليٽ سان هي هي ٻري وينديون. گاسليٽ پوري شهر ۾ ملي ئي نه. پوء وري هڪڙو همراهه وڃي پيٽرول ڪڍيو موٽر سائيڪل مان اهو هاڻ مون کي ڳولي پيو. پوء اهو پيٽرول کڻي مون ڪاٺين تي هڻيو. هاڻ ڪاٺيون ته ٿي ويون هاڻ وري ماچيس ڪٿان اچي. ماچيس سڀ پسيل. پوء ان مان هڪڙي تيلي ڪڍيم. تيلي وڃو روغن هئي هڪڙي تيلي. پوء ان جو هيئن جيئن گسايم نه روغن ته گسي هليو، روغن گسي هليو ڪم ٿئي ئي نه منهنجو. پوء وري مون ڇا ڪيو ان روغن کي مون سڪايو آهي، پوء ان روغن جيڪو سڪايو ان کي مون وري ان جي مٿان هنيو، مٿان هڻي ڪري ان جي مون ماچيس سان ماچيس جي مٿان هنيو ته باهه ٻري هلي، باهه ته ٻري اصل مصيبت ته هاڻ ٿي، هاڻ مصالحا نه هجن، ان گپن مان مينهن جي گپن ۾ دڪان بند پيا اتان کان کڻي ڪري ماڻهن جي اڳيان تان پني سني کڻي آيو آهيان، هاڻ هي برياني ايڏي محنت سان ٺهي آهي ۽ تون کائين ڪيئن پيو يار تو مون کي ڏک ته ٿيندو نه. قدر ڪونهي نه. ٿورا ٿورا ننڍا ننڍا گرا ڏي نه آئون ڪيترا ٿو هڻان ڏسين هي ڏس هيترا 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 گرا ٺيڪ آهي هيترا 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 ٺيڪ آهي اڙي بي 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 يار تون وڃ نه بي بي بيٺو هوندو وري پيٽ ۾ سور بابا تون وڃ نه گهر ڇو ڀلا ڇو اچي رت پيتو اٿئي. جيڏي ڪنهن مهل هر هر ٽائيم اچيو وڃي هر ٽائيم اچيو وڃي صبح جو ٽائيم اچيو وڃي ڏينهن ٽائيم تي رات جي ٽائيم تي جيڏي مهل ماني خوشبو تڏهن بيهو رهي مائٽ آهي پر هاڻي لوهه آهيون. گهرائي وٺان ته ٻه گهرو کائيندو ڇا آهي. تنهنجي گهر ئي ڪونه تون تون کاء تون ڇڏ هن کي بابا تون وڃ نه بابا مهمان ويٺا آهن تون وڃ. هڪڙي تتري ڇا کائيندو يار گهرائي وٺين ته ڪو مسئلو نه آهي يار. هي تتري توکي لڳي ٿي ڀاء هي تتر هي تتر هي سڄو گهر کائي وڃي هي ٿال ڇا ڇڏيندو. اڙي بابا پيٽ ۾ سور پوندئي، گرا کائيندو به گرا ڀلا مان ٿو کارايانس. گهرائينس ڀاء. ڇڏ. آئون چوان پيو نه گهرائينس ڀاء ٻه گرا کائيندو. هليا. پوء تون پنهنجي پنهنجي پاسي تان کارائيندين. هل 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 هل. يار قسم. وي وي تون وي تون وي وي ته وي. ها ٻڌ فاضل تون تون ڀلي تون ڀلي.